سلام كمي تانيكم زخوركم تخاتلتي زمدب قدايا بزتيو نايلومي حيزنا يزلنا زعبا دما منسرة تمرتين كلتشن اسران كلتشن اسران سلستن أكاديمية تمرتي قم كايدو نيرو زعبو كخونيو نزل إلنا يزلنا رأستي مبرخ بنا بسودين عديمنا يزلنا دما أتو بيتروس حيل مريم وكيل منستر تمرتيو أتو بيتروس نابستودين أنقعد أحمد زخا حري كم زخت أقصد أنا حبوب زعبا أكاديمية وتمرتي كلتشن اسران سلستن قم سرح كايدو نيرو منستر تمرتي أمتى تذكري نير تجمع جمرة بزخ نجمر زيت لمود عامتاوي نكايدو جمجام نايت مهرتيو تمهرتي خاب موال حصانات جميركا ناي مباتا ناي معكلاي درجة ناي كلاي درجة أب ملا هاجر كون إذا نبدأ أب السودان أب السعوديان دلو أبيات تمهرتنا مع أن مزحقوا فيه أبتي تمهرتي جمجام كله في عبيت زرع قدات هذا عدل ناي تمهرتي ببدرجو قلعو حساب كندي كان باص حكي لنا لنا في اللايك ابي ناي بوتا كندي زاخلو قلعو عدل ناي تمهرتي زي رخو له زبال اذا حدا هبط عبيتي قداتي في قال اي عينات ناي تمهرتي كما يخيلالو تزوهاب ذو عينات ناي تمهرتي سوى وقعاتنا تمحاشي دو خيلالو تمهارها وصيتهم نا تمحاشي دو خدلو ذو حتلو في خارج بحفيشوا كايدا نايت مرتي ملو هاجر ابنو سكفيت تمرتي سخمي نيرو عبيت ودوتا تاو انت امزلو زوم او انتاو يخونو قدنتات كينوتيوم تبي زخبت موكرو خاو تمهير كهاني بدي حرج انت حاشات كتكبر تخيل ابز بده تكوري حراي سلازي تهلو كنا تابعت تمرتنا كما يمثل معورينا تمرتنا من رقات زقبر زلو تعرن أبايتها زلو تي ودعو كنتات وي كمي ينتظر معروي زخونا زرقحنا يتمرت هلو هذا هابط منقصي بزلاع على درجة خسعر له صنح مداتنا صراحة بتمرتيو صار له استقبرها بحفش وهرا هلا لومي بملا هاجر تمرتي تزرقح له هابط استحات درجة صرت زلاع على درجة وحدات أزي ورحوق زهنا هوابيتات انت ذي كوين ثم بزحت وهاجر ذو القلعات مهرتهم هارو اللي زخيل عدل تفتير له كوم إلكات رايجن أقول هاي كنا مهناتو أبزح جزء لنا ودرجاسي زخونا قلعة خابت مهرتي بحرم يقولون كي تمهارة هو عز خير وهي مهارة سينو خابت مهرتي زوكر قلعة هولي يقولون زولات حساسة ما لا عالم كم قبول توصيل زولو زمان قصة سعر له زولي جي قال رحق زغانا خبابيتات بفلايك من زي سبق ساقماوي مناورونا هزبي جينا زي بس احنا يوت مهرت زي رخو قلعلو زيتي زعابي بده هنايتي منستري نازين مغبار وصالي سعر كايدي حدث سابيات تمرتي ما سرحكا مهران زدلين نقربكا تنقل اخو مهارون مغبار زي عابي يحجي من قصهم حدا عابي مدب حيزولو تسفان قبرها بزقربا مسائي هم تعرفهم زنوار قلعش مزحتهم أبتم ارتقاءتهم كابونا أبزح على ثلاث أربعة عامات فن زي ولا سناي كوفيد كنتات كوفيد سنغالات فترة هون تي قطرنا أبتم ارتزي له قلعو وهبت قدم زنوارو جيت ما حايش له من الوقت ببدأ رجع أخطري وخلاها هافل اللي قاله أبناء كلمة مهرتي جينا بوزح سراح يصبين هذا له أب نايم بقطع بتزامادي زحش شيء ثمانية خميس بلهم ما يتنقل عبث بعد ميهم أب تمهرت أطلو أب تنايمي أكل درجة ناي قال أي درجة ها كأنه حدا يسخيد ما بعتقد زناي عينت ناي تمهرت من محياشو عينت ناي تمهرتي أرقام كلنا هجرات كم عابي حتى ولا بتنمع ولا سلطنات بهلا هجرات وين بقى زبلا عينات الله هجر الله الكحل زار ويدخلها هنا تقلل نجار هيكون بلوت تكون عينات مرت هذا كايد بوزوح وسايتات يعني هو وان سعري جلس حتتي في الله أبزن دخلت هجرات ساسة عالم أو أفريقيا زلها عينات نايت مرت أزي تحوتي أو قالي وما درجة تقمت مهرتي على الكون كتزارب يدخلونها يجي بتزامر نحن مسلم أفريقيا
ሃገራት ወይ ምስ ናይ ሳልሳይ ዓለም ሃገራት ኣነጻጺርና ንሕንግምግሞ ንኽእለት ንሃና ምስኡ ክትሪኦ ከለኻ ብተዛማዲ ደሓን እዩ ክትብል ትኽእል ኢኻ ግን ብዝኾነ መለክዒ ዘዕግብ ዓይነት ናይ ትምህርቲ ኣሎ ክበሃል ኣይከኣልን እዩ ሕጂ ካብ ቤት ትምህርቲ ናብ ቤት ትምህርቲ ካብ ከባቢ ናብ ከባቢ ካብ ደረጃ ናብ ደረጃ ብዓይነቱ ፍልልያት ኣለዎ ገሊኦም ቆልዑ ፅቡቅ ገሊኦም ኣብያተ ትምህርቲ ፅቡቅ ዝመሃራ ገሊኦም ቆልዑ ከዓ ንፉዓት ኮይኖም ኣዝዩ ፅቡቅ ውፅኢት ዘምፅኡ ኣለዉ ግን እቲ ኣጠቃሊልካ ክትሪኦ ከለኻ እቲ መብዛሕትኡ ተምሃራይ ከምቲ ዝድለ ጥዑይ ትምህርቲ ይመሃር የለን ወይ ይሕዝ የለን እዚ ከዓ ብዙሕ ጠንቅታት ዘለዎ እዩ ክትፈትሖውን ንውሕ ዝበለ ግዜ ዝወስድ እዩ እቲ ካልእ ምዕሩይነት ናይ ትምህርቲ ብፆታ ብብሄር ብከባቢ ርራይ ከዓ ክስራሓሉ ፀኒሑ ኣሎ ኣብዚ ድሓን ዝኾነ ብሓፈሽዎ ግምገም ከሎ ድሓን ዝኾነ ምምሕያሻት እናተረኣየ መፅእ ኣሎ ክንብል ንኽእል ሕራይ ፅቡቅ ኣቶ ጴጥሮስ ስለዚ ዝኾነ ስራሕ ከም ዝፍለጥ ብውፅኢት እዩ ዝዕቀን እሞ ስለዚ ካብ መባእታ ክሳብ ካልኣይ ደረጃ ውፅኢት ተምሃሩና ናይዚ ዝሓለፈ 2022-2023 ኣካዳሚያዊ ትምህርቲ ከመይ ኣሎ ብፍላይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ከመይ ተገምጊሙ ዓይነት ናይ ትምህርቲ ትሑት ምህላው ከይዘንጋዕካ ማለት እዩ ብተዛማዲ ምስ ዝሓለፈ ዓመታት ክንሪኦ ከለና ምምሕያሻት እናገበረ ከይድ ኣሎ ኣብ መባእታ ካብ ዞባ ናብ ዞባ ፈላለዩ ኣብ ገሊአን ዞባታት እሲ ዳርጋ ዘይተዓኻ ሚእቲ ዝኾኑ ናይቶም ተምሃሮ ዝሓለፉ ኣለዉ ኣብ ገሊአን ዞባታት ከዓ ኣብ ከባቢ 70 ኣብ ሚእቲ ጥራይ ዝሓለፉ ኣለዉ ዝኾነ ግን ኣብ መባእታ እሲ ድሓን ዝኾነ ምሕላፍ ናይ ተምሃሮ ከም ዘለካ ትርኢ እናላዓልካ ክትከይድ ከለካ እቲ ምሕላፍ ናይ ተምሃሮ እናወሓደ መፅእ እዩ ምናልባት ምቁራፅ ናይ ተምሃሮ ሓደ ካብቲ ዓበይቲ ሽግራት ኣብ ትምህርቲ እንድዩ ኣብዚ ዝገምገምናዮ ደብዘበን ምስቲ ቅድሚኡ ዝነበረ ዓመታት ክረአ ከሎ እቶም ብዙሕ ናይቶም ዘቋርፁ ተምሃሮ ካብቲ ናይ ቅድም ትሒቱ ኣሎ ስለዚ ዝወሓዱ ተምሃሮ ኣቋሪፆም እዚ ሓደ ፅቡቅ ኣብነት እዩ ምናልባት ካልእ መለክዒታት ዘለና እዚ ሃገራዊ ምርመራታት እዩ ኣብዚ ሃገራዊ ምርመራ ደብዘበን ኣብ ናይ 8ይ ክፍሊ 56 ካብ ሚእቲ ቢሎም ተምሃሮ ሓሊፎም ኣለዉ በቲ ካልእ ሸነኽ ግን ምስ ናይ ዝሓለፉ ዓመታት ክረአ ከሎ እዚ እውን ምሕያሻት ኣምፅኡ ኣሎ ኣብ ናይ 12 ክፍሊ ወይ ናይ ማትሪክ ምርመራውን ውፅኢት ዳርጋ ብተመሳሳሊ መንገዲ እዩ ክግምገም ዝኽእል ብዲግሪን ብዲፕሎማን ዝሓለፉ ተምሃሮ ከባቢ ሓደ ሲሶ ኣቢሎም እዮም እዚ ሕጂ ምስቲ ናይ ቅድሚኡ ዝነበረ ዓመታት ክነፃፀር ከሎ ምምሕያሽ ኣርኢ ኣሎ ካብቶም ቅድሚ ዓሚ ዝሓለፉ ንኣብነት ምስ ተነፃፂርካ ናይ ለብዘበን ዝሓለፉ ተምሃሮ በዝሑ እዚ ሕጂ ቁርብ በቲ ሓደ ሸነኽ ዘተባብዕ እዩ በቲ ካልእ ሸነኽ ግን ክልተ ሲሶ ዝኾኑ ካብዞም ተምሃሮ ናይ ዲግሪ ወይ ናይ ዲፕሎማ ነጥቢ ከምፁ ዘይምኽኣሎም እዚ ሓደ ዓብዪ ውድህብቲ ሃገር እዩ ብዝኾነ መንግስቲ ዝኾነ መንእሰይሲ ኣብዚ ናይ ዲግሪ ናይ ዲፕሎማ ኣምፃእካን ተባሂሉ ስቑኢሉ ስንፈላል ክተርፍ ኣይግባእን እዩ ዝብል መርገፂ ስለ ዘለዎ እዞም ተምሃሮ እዚኦም እውን ንክመሃሩ ካልኣይ ዕድል ከም ዝወሃቦም ጎኒ ጎኒ ናቱ ከዓ ናይ ሞያ ትምህርቲ ከም ዝቐስሙ ንምግባር ሕጂ ኣብ ኩለን ኣካላት ናይ መንግስቲ ፋሕ ኢሎም ናይ ትምህርቲ ዕድል ክረኽብሉ ዝኽእሉ ኩነታት ይዋደደሎም ኣሎ ስለዚ መፈወሲ ገለ ከዓ ነቲ ዘሎ ድኽመታት ይግበር ከም ዘሎ ክጥቀስ ይከኣል ሕራይቲ ብፍላይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ማለት ካብ መባእታ ክሳብቲ ላዕለዋይ ደረጃ ክዳኸለዋ እቲ ቁፅሪ እንዳተሓተ እዩ ዝኸይድ እዚ ኸ ተገምጊሙ ዶ ገምጋሚ እዩ ንቅድም ብጠቃላላ ክረአ ከሎ ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ ብደረጃ ሃገርሲ ካብ ግዜ ናብ ግዜ ከመይ እናበለ ከይድ ኣሎ ኢልካ እትሪኦ ኣብዚ ሕጂ ጠቃላሊ ዳሓን እዩ ምሕያሻት እናምፅአ እዩ ዝኸይድ ዘሎ ኢልና ኢና ንግምግም ኣብ መንጎተን ዞባታት ርኡይ ዝኾነ ፍልልይ ኣሎ ንኣብነት ኣብ ዞባ ማእከል ኣብ መባእታት ተወሲድካ ቁፅሪ ናይ ደቂ ኣንስትዮ ተምሃሮን ደቂ ተባዕትዮ ተምሃሮን ዳርጋ ሓደ ዘይመሃራ ደቂ ኣንስትዮ ኣለዋ ኢልካ እውን ክዝረብ ኣይከኣልን እዩ ኣብ ገሊኡ ዞባታት ግን ኣዝዩ ትሑት እዩ ዘሎ ኣብነት ኣብ በዓል ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣብ ገለ ቦታታት እቲ ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ ዋላ ኣብ መባእታ 20 ካብ ሚእቲ ኣቢሉ እዩ ዘሎ ስለዚ ኣብኡ ብዙሓት ደቂ ኣንስትዮ ክመሃራ ዝግበአን ኣይመሃራን እየን ዘለዋ ማለት እዩ
هذه هنا زحجين متعرراي وقصالي أب حزبي محدارات كونكا وسكوسات كبري كاب جزء ناب جزء في مردات حزب الناس فرحة خيرالو في تساتفنتهم بتزامدين ناس محايشة خيرالو جن جينا عبي صراحة حاتتي كم زبل كها بدرجة كيد كلها أب تحتي كوارا حتى هنا نال على كيد كلها تساتفنتنا يد كنسيو ناقود ليس خير هذا أزي تحساس بداي ምክንያቱ ኣብ ትምህርቲ ማዕረ እናተሳተፋ ሳብ ላዕሊ ድሕሪ ዘይከይደን ተን ደቂ ኣንስትዮ ኣብ ተሳታፍነት ኣብ ኩሉ መዳያት ሂወት ናይቲ ሕብረተሰብ ይኹን ኣብ ምክፋል ፀጋታት ናይቲ ሃገር እውን ክህሰያ እየን ማለት እዩ ሓዋሩ እዚ ከዓ ንሓፈሻዊ ምዕባለ ናይቲ ሃገር ንድሕሪ ዝጎትት እዩ ስለዚ እዚ ከም ሓደ ኣዝዩ ኣገዳሲ ጉዳይ ተወሲዱ ከም ሓደ ዓብ ግድኹ ተረእዩ ንዑ ንምቅላሉ ኣፃሊ ፃዕሪ ዝግበረሉ ዘሎ እዩ አቶ ጴጥሮስ ኣብ መባእታ ኣብያተ ትምህርቲ ዋሕዲ መምህራን ከም ዘሎ ይፍቲ ገምጋምኩም ቀሪሙ ብፍላይ ብቋንቋ ኣደ ድምህሩ ናልባት ኣብ መጻኢ ነዚ ንምፍታሕ እንታይ ዝተሓስበ ነገር ኣሎ ናይ መምህራን ዋሕዲ ሕጂ መባእታ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ደረጃታት እውን ኣለና ዋሕዲ ናይ መምህራን ምናልባት ኣብዚ ገምጋም ዝተገብረ ሓደ ካብቲ ዝተተኮረሉ ግን ዝበልካት ናይ መባእታ መምህራን ዘሎ ዋሕዲ ዋሕዲ ናይ መምህራን ኣሎ መባእታ እዚ ዝኾነሉ ቀንዲ ምክንያት ከዓ ኣብ ዝሓለፈ ቁሩብ ዓመታት ነቲ መባእታዊ ደረጃ ከገልግሉ ዝኽእሉ ወይ ኣብኡ ክምህሩ ዝኽእሉ ብቋንቋ ኣደ መምህራን ከነፍሪ ስለ ዘይፀናሕና እዩ ስለዚ እዚ ከም ሓደ ዓብዪ ጉድሆ ተደልዩ ኣሎ ዘሎ ዋሕዲ ናይ መምህራን ኣብ መባእታ ንምፍዋስ መምህራን ናይ መባእታ ዝፈሪሉ መደባት ክካየድ ኣለዎ ኣብ ርእሲ እውን ኣብ ትምህርቲ ዘይኣተው ቆልዑ ክነእቱ ንብል ስለ ዘለና ንዖም ዝምህሩ እውን ተወሰኽቲ መምህራን ከድልዮም ስለዚ ሓደ ካብቲ ሕጂ መምህራን ምስልጣን ዘድልዮ መዳያት ናይቲ ስራሕ እዩ ሕራይ መንግስቲ ገዚፍ ወፃኢታት ምግባር ኣብ ኣሕድርቲ ኣብያተ ትምህርቲ ዝገብሮ ዘለዎ ፍሪ ቀሊል ኣይኮነን ስለዚ ውፅኢት ናይዘን ኣሕድርቲ ኣብያተ ትምህርቲ ከመይ ግምገም ምስቲ ዝተበገሳሉ ዕላማ ሸቱኡ ሃሪሙ ክንብሎ ንኽእል ዶ እቲ ዕላማ ናይተን ኣሕድርቲ ኣብያተ ትምህርቲ ብቐንዱ ነቲ ከምኡ ዝኣመሰለ ሓገዝ ወይ ዕድል እንተዘይተዋሂቦ ትምህርቲ ክቕፅል ዘይክእል ክፋላት ናይቲ ሕብረተሰብ ንዑ ዕድል ናይ ትምህርቲ ምሃብ እዩ እንታይ ማለት እዩ እዚ ሕጂ ገሊኡ ኣብ ርሑቕ ከባቢታት ዘሎ ዓቕሚ እውን ዝንእሶ ኣብ ከባቢኡ እኩላት ኣብያተ ትምህርቲ በብደረጅአን ዘይብሉ ድሕሪ ኮይኑ ባዕሉ ደቁ ክምህር ኣይክእልን እዩ እቲ መንግስቲ ከዓ ምዕሩይ ዝኾነ ዘርጊሓ ናይ ትምህርቲ ክህሉ ኣለዎ ዝብል ሓደ ካብቲ ቀንዲ መትከላቱ ስለ ዝኾነ እዞም ከም ዝኣመሰሉ ክፋላት ናይቲ ሕብረተሰብ ደቆም ምእንቲ ከምህሩ ሓገዝ እናገበርና ባዕልና መግቦም መደቀሲኦም እናሃብና ከነምህሮም እንተዘይክኢልና ከምቲ ዝድለ ክምሃሩ ይኮኑም ካብ ዝብል እዩ ነቲ ቀንዲ ናይ ዘን ኣብያተ ትምህርቲ እዚኣተን ናይ ምምስራት ዕላማ ማለት እዩ ሕጂ ብሓደ ሸነኽ ክትሪኦ ከለኻ ንብዙሓት ከም ዝኣመሰሉ ኣብ ከም ዝኣመሰለ ከባቢታት ወይ ክፋላት ናይቲ ሕብረተሰብ ዝመፁ ቆልዑ ዕድል ናይ ትምህርቲ ስለ ዝህባ ዘለዋ ትምህርቲ ክቕፅሉ ሓደ ኣበርክቶ ገብራ ኣለዋ ኣብነት ኣብ ገሊኡ ኣብ ብዙሕ ካብዚ ቆላታት ንኣብነት ናይ መባእታ ትምህርቲ ጥራይ ዘሎ ሕጂ ኣብ ከከባቢኦም ናይ ማእከላይ ደረጃ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ክቕፅሉ ይክእሉን እዮም ዘለዎ ቆልዑ እዚኣቶም ሕጂ ዕድል ክረኽቡ እንተኮይኖም ከም ዝኣመሰለ ኣብያተ ትምህርቲ ሰሪሕካ ናብኡ እናመፁ ጥራዮም ክቕፅሉ ዝኽእሉ ዘለዉ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቶም ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ክቕፅሉ ዕድል ፈጢሩሎም ኣሎ ስለዚ ብሓደ ሸነኽ ነቲ ዕላማ ቁርባ ማሊእና ኣለዋ ክንብል ንኽእል ኢና በቲ ካልእ ሸነኽ ግን እቲ ውፅኢት ከምቲ ዝድለ ኣይኮነን ከም ዝበልካ መንግስቲ ኣብኡ ዝገብሮ ወፃኢታት ቀሊል ኣይኮነን ነዚ ኩሉ ተምሃራይ መግቡ መደቀሲ ኩሉ ዘድልዮ ካልእ ነገራት ኣማሊእካ ክትምህር ብዙሕ ወፃኢታት ዝሓትት ኣብቲ ርእሲ ኣብ ርእስቲ ንዝኾነ ካልእ ቆልዓ ዝግበር ማለት እዩ ምስ ከምዚ ሕጂ ዝበለፀ ውፅኢት ዝበዝሑ ካብኣቶም ዕዉታት ኮይኖም ክወፁ ትፅበ ግን ስለዚ
ሚኒስትሪ ትምህርቲ ዕሙቕ ዝበለ መፅናዕቲ ነዚ ከካይደሉ እሞኒ ከመይ ገይረን ከም ምምሕያሽ ክመፅእ ከም ዝኽእል መደብ ኣውፂኡ ክሰርሓሉ ሓደ ካብቲ ሒዝዎ ዘሎ ዓበይቲ ዕማማት እዩ ድሮ ገለ ዝተባጋገሰ እውን ኣሎ እተን ኣብያተ ትምህርትን ባዕለን ዝጎድለን ብዙሕ ነገራት ኣሎ ካብ ትሕቲ ቅርፂ ጀሚርካ መሳርሒታት ናይ ትምህርቲ ድዩ መምህራን ድዩ ገለ ዝበሃል ብዙሕ ዝጎድለን ነገራት ኣሎ ነዚ ክማልኣሉ ዝኽእል ሓደ ሓደ መደባት ድሮ ተበጋገሰ ኣሎ ስለዚ ሙሉእ ዝኾነ ግን ኣቓልቦ ተገይሩለን ከም ዝመሓየሽ ስለዚ እቶም ኣብኡን ዝመሃሩ ከዓ እታቶም ናብቲ ዝለዓለ ደረጃታት እንተላይ ናብ ኮሌጃት ናይ ምእታው ዕድሎም ዝዓበየ ከም ዝኸውን ንምግባር ክፀዓረሉ ዝሕሰብ ዘሎ እዩ ሕራይ ቤት ትምህርቲ ወርሳይ ካሉ ሰዋ ካብቲ ጅምር 14 ዓመት ኣቁፂራ ኣላ ስለዚ እዚ ቤት ትምህርቲ እዚኣ ካብ ኩለን ኣብያተ ትምህርቲ ሃገርና ዝመፁ ተምሃሮ ተምህር ብምዃና ከዓ ብኩልንትና ብልፅቲ ንክትከውን ዝግበር ፃዕሪ በቲ ሓደ ውፅኢት ተምሃሮ ብሃገራዊ መልቀቂ ፈተና ካልኣይ ደረጃ ንኸዓብኸ ዝውሰዱ ተበግሶታት እንታይ ኣለዉ ምስቲ ዓንተ ወይ እውን ዝበልካዮ ማለት እቲ ኣብ ዲፕሎማን ዲግሪን ዝመፅእ ዘሎ ውፅኢት ኣዛሚድካ ትምህርቲ ዋርሳይ ከኣሎ ሓደ ካብቲ ዝዓበየ ትካላት ናይ ትምህርቲ ብዝሃገር እዩ ዳርጋ ኩሎም መላእ ሃገር ዘለዉ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ናይ 12 ክፍሊ ትምህርቶም ዘካይድሉ ቦታ እዩ ብኡ መጠን ሕጂ መንግስቲ ንዕኡ ዝህቦ ኣቓልቦ ኣዝዩ ዓብዪ እቲ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ ንምምሕያሽካ ብዙሕ ፃዕርታት እዩ ዝካየደሉ ሓደ ናይ መምሃራን ጉዳይ እንጂ መምሃራን ዋሕድ ኣሎ ዝተኸኣለ መጠን ግን ኣብቲ ቤት ትምህርቲ እኹላት መምሃራን ከም ዝህልው ንምግባር ሓደ ካብቲ ዝፀዓረሉ ጉዳያት እዩ ቁፅሪ ጥራይ ዘይኮነ እዞም መምሃራን ንባዕሎም ንቅድም ስልጠና ተዋሂቦም ብኸመይ ይምህሩ ብኸመይ ይሰርሑ ክፈልጡ በቢግዜኡ ዝግበር ገምጋማት ኣኼባታት ሓፀርቲ ስልጠናታት እውን ኣሰራርሖኦም እናመሓየሹ ዝያዳ ውፅኢታውያን ከመይ ኢሎም ከም ዝኾኑ ዝግበረሉ መደባት ኣሎ ንተምሃሮ ዝውሃብ ሓገዝ ኣሎ ብዘይካቲ ስሩዕ ሰዓታት ናይ ትምህርቲ ኣብ ናይ ድሕሪ ቀትሪ ንኣብነት ንተምሃሮ እዚ ሓገዝ ዝግበረሎም ተወሳኺ ክፍለ ግዜ ተሰሪዑ ክመሃሩሉ ዝኽእሉ ሓንሳብ እውን ኦዲዮ ቪዥዋል ዝበሃል ክርአ ብዝኽእል ነገራት ብፊልም ብገለ መሳሊ ጌርካ እውን ነቲ ትምህርቲ ናይ ምድራዕ ወይ ከዓ ንዕኡ ዝያዳ ናይ ምህብታም ተበግሶታት ውሰድ እዩ ስለዚ ከም ዝኣመሰለ ነቲ ትምህርቲ ንምምሕያሽ ዝግበር ቀፃሊ ፃዕሪ ኣሎ ገለ እውን ውፅኢት ናይ ማትሪክ ዝመሓየሽ ዘሎሲ ከምኡታት ዝኣመሰለ ፃዕሪ እውን ስለዝተገብረሉ ኢና ክንግምግም ንኽእል ኢና ግን እቲ ኣብ ቤት ትምህርቲ ዋርሳይ ከኣሎ ዘለዉ ተምሃሮ ውፅኢቶም ኣዝዩ ክብ ከም ዝብል ክግበር ተኮይኑ እቲ ንዕኡ ዝፈጥር ዘሎ ጠንቅታት ተለሊስ ካብ ታሕቲ እዩ ምዕራይ ክግበር ዘሎ ኣብ ቤት ትምህርቲ ዋርሳይ ከኣሎ እቲ ተምሃራይ ንሽዱሽተ ወርሒ ኣቢሉ ጥራይ ዝምሃር እንጂ ቅድሚኡ ድሓን ዝኾነ ሰረት ተዘይፀኒሖ ካብ ታሕቲ ካብ ቀዳማይ ክፍሊ ጀሚርካ ድሓን ዝኾነ ሰረት ሒዙ ጥዑይ ዝኾነ መበገሲ ሒዙ ነሳዋ ተዘይወሪዱ ኣብ ውሽጢ 6 ወርሒ ብተኣምር ነቲ ቆልዓ ዘይነበሮ ክእለትን ፍልጠትን ከም ዝህልዎ ክግበር ኣይከኣልን ስለዚ እቲ ኣብኡ ዝመፅእ ወይ ኣብኡ መፅእ ብፍላይ ኣብ ውፅኢት ናይ ማትሪክ መፅእ ንፅበዮ ውፅኢት መሓየሽ ካብ ታሕቲ ጀሚርካ ናይ ነዊሕ ግዜ ሰፊሕ ፃዕሪ ክግበር የድልዮ ሕራይ ፅቡቅ ኣንተ ወይ እውን ጥቕስ ኣቢልካያ እዛ ናይ 8ይ ክፍሊ ውፅኢት መርመራ ከምዚ ዝጠቐስካዮ 56 ሚእታዊት ከም ዝኾነ እዩ ግን ክንሪኦም ከለና ኩለን ዞባታትን ናብ ስዑድያን ሱዳንን ዝርከባ ማሕበረ ኮማት ኣብያተ ትምህርቲ ውፅኢተን ዝተፈላለየ እሞ ስለዚ ነዚ ዘሎ ውፅኢት ካብ ዓመት ናብ ዓመት ንምፍዋስ እንታይ ይግበር ብፍላይ ኣብዚ 8ይ ክፍሊ ካብ ቦታ ናብ ቦታፈላለየ እዩ እቲ ውፅኢት ገለ ካብተን ዝበለፃ ዝበሃል ኣብያተ ትምህርቲ ብዝሃገር ዳርጋ 90% ናይ ተምሃሮአን ዘሕልፋ ኣለዋ ገለ ካብተን ዝሓመቓ ወይ ውፅኢት ብዙሕ የብለንን ዝበሃላ ኣብያተ ትምህርቲ ከዓ ዋላ ሓደ ተምሃራይ ዘየሕልፋ ገለ ኣብያተ ትምህርቲ እውን ኣለዋ ስለዚ እዞም ካልኦት ከዓ ኩለን ኣብ መንጎ ዘለዋ ማለት እየን
حجة حدا قزيف بده هي أبتي شامنا يكفل مرمرة وهاب كله قوليحو زرلو خوين بري كاب تحتي زمت زرلو تاكماتي لذي جينا خاب قدمة مهرتي جاميركا مفلاك أما بعتا دول سرت كم زهلو خقبر على لوتي تمهراي بدهري ون تناي مع كلاي درجة مهار كله دحان زخونه عاد زلو تمهرتي مرخبولو زخولو تمهارو كونتات كفتر على إذا حجي بوزح تعري حاتت بوزح جزية ومتوسط سلا زخونه مسئل كاب حاسير جزية رؤي زخونه لوتي أب ناي مع كلاي درجة ويابتي مزازم ناي مع كلاي درجة كبر زلو فتنا هم رئيلنا هم سبين خدينا تسعرقن كبر على خاب تحت جمير كحجي تمهرتن محياش حجي حدا خبتي يابتي مهرتي تقورلو زلو زي فاونديشنال ليرنينج ويك سرتاو تمهرتي بحال لو بعالم زياده قالونا رخبه هاجرون زياده منستر تمهرتنا زياده تبونا قبرلو خيزلو زتا مالتي بزتخاد متن نتقال عاسياب تزتحت درجه تعي ويدلدل زخونه مسرت كم زحز وي كم زهلو مقبار يقبا خمس جزا مالتي هذا جزا الحري مسرته دلدل زي كوينو نويح كتصني حلكة تحسب يتخدمها أبتم هرتقى تقالعة دلدل زخون سرتها تحت واي درجاتها كلمة مهرتي أما بعتها الحري زي حيزو زينة مسعي قسقاس ناتو أبتم هرتي كل جزء بقالو تاي صلوة ما كلاي درجة خير كله يصقام بخلاي درجة هو ولا مالتي أبتحتي قبوق زخونه تمهرتي الحريب كاغن نحان زخونه دلدو زخونه ما بقى ستة ثاني حوا إنه مهار زلو عدل زيادة وتقيت زلو عدل الناس بحقيد سلازي خاو جميركا بقى صالي صاري غيركا يوزي كفوة زخلتي وتقيت ناي تمهار بشامنا يكفلي رؤي زخونه محاش كم زخل حراي صبو حدا خابتي أبت مرتقطة اللي خجبر زجبا زي كلاسا كاريكلامي ስለዚህ ከምቲ ዝተለሞ ከም ዘይሰለጠ ቃል ገምጋምኩም ጠቂስኩም ኣለኹም እዚ ስለምንታይ ያጋጢሙ ወይ እንታይ ይግበር ኣሎ እንታይ ይሕሰብ ኣሎ እቲ ከም ዘይሰለጠ ዝበሃል ዘሎ ንቅድም ብግዜ ክንግምግሞ ከለና ማለት እዩ ተዳናዊ ማለት እምበርቲ ስራሕ ይኸይድ ኣሎ ክለሳ ናይ ካሪኩለም ክበሃል ከሎ ሕጂ سكتر ريبي ويكا نايتي ملو نايتي مهرتي صلات جمجام مالتي تي مهرتي سي بمولو بكل مداياتو كما يزلو نابلكا تجمجمو انتا ايتي بالليشاتات زلنا انتا ايتي بالدهوتات زلنا بمولو قتلال تفتن نازم مثلا لخا اعظم بالدهوتات زي اتم كفتحو خوينهم سي خميز امثله سبومتات يخصت زلو تبهيلو جام غبرلو أمو داتا تي سمرتهم حاش انت خوينو زين تقبر على زول رئيسه أنا من قصة قرب مالتي من قصة أمس كاد أزلو مدبات الزاميدو والثاني والسلام وداتا يجي سفيح متنعتي كما من انت ملوك خونك دارقانو كلهم توم تقداسنا زلهم ويا وقصاتو زلهم أكلات نايت حبرات سب نبومول وزسات فمتنعتي تقايد هذه سفيح متنعتي متنعتي وعلو نويح حتى وزح وارح وسدي نياتو ولدي تمهارو محدارات كلن أكلات ناي منقستي قالوا تملكتهم من أكلات كم ساتفو تجري قريب زلو جينا زي ما صنعت قتك عيد نعو مستخايد ون مقبو كت تورنفو عمود داتها هولو ما صنعت خايدو الكاترا وسانيتات كتب سلادي تقل بصوب ولا العلوت حالفت نايت منيستر زلو دق قام كايد اللي صنيحو جي اتو مسرح هنا ابحصر زبله غزي نود قلنا قام غيرنا او قمت غيرنا نيرنا كم حق خرا خلو كن تي ناي غزي قمنا قنوع كم زي نبرينا حج نردا في صراحه زي سفيح سلازخونه سي زياده غزي نحبو متقبعنا نيرحم مجمرتا نحنا نوسد لنا زخونه كن تي مصنعته سفيح كاب تقبره منقست خاب استقال متن ملؤن كنعن حبريته هو لنا زول تحساس باب مغوار استمع الانقور وتهذا لنا عقمي نسعر لنا حج دار قامنا يموداتا درجو قريبي
ኣብዚ ነዊሕ ኣብ ዘይኮነ እዋን እቲ ጥሙር ዝኾነ ርእይቶ ናብ መንግስቲ ክነቕርብ ንሰርሕ ኣለና። ፅቡቅ ኣቶ ጴጥሮስ፣ ስለዚ እቲ ባህላውን ጥዕናውን ስፖርታውን ንጥፈታት ከዓ ኣካል ትምህርታዊ መስርሕ እዩ። ኣብዚ መዳይ እዚ ክሳብ ክንደይ ንሰርሕ ኣለና? ኣብ ኩልንተናዊ ብቕዓት ተምሃሮ ዘሎ ኣበርክቶ ከመይ ይረአ? እዚ ኣገዳሲ ኣካላት ናይ ትምህርቲ እዩ። ሓደ ቆልዓ ክዓቢ እንተኮይኑሲ ብኩሉ ጎነታቱ ወይ ብኩሉ መዳያቱ ሙሉእ ዝኾነ ሰብ ኮይኑ ከም ዝዓቢ ክግበር እዩ እቲ ዕላማ። ስለዚ ባህሉ ክፈልጥ ኣለዎ። ንቅድም ድሓን ዝኾነ ሰረት ኣብቲ ባህሉ ክህልዎ ኣለዎ። ጥዕንኡ ዝተማልአ ክኸውን ኣለዎ። ስፖርት ከዓ ንቆልዑ መሰረታዊ ነገር እዩ። ጥዑይ ኣካላት ክህልዎም ግቡእ ኣካላቶም ክምዕብል እንተኮይኑ ናይ ግድን ምንቅስቃስ ክገብሩ ስፖርት ከዘውትሩ ኣድላይ እዩ። ብዘይክኡ ከዓ ቆልዑ ስለ ዝኾኑ ፀወታ እውን ሓደ ኣካል ናይ ምዕባይ ስለ ዝኾነ ክፃወትሉ ዝኽእሉ ዕድል ከዓ ትፈጥረሎም ኣለካ ንቆልዑ። ስለዚ ነዚታት ዘማልአ ማለት እዚ ናይ ስፖርትን ባህልን ጥዕናን ኣብ ብሕፅር ዝበለ ክንሪኦ ከለና ቆልዓ ብነፍሱ ምፅዋት ይፈቱ እንዲ ስፖርት ፈትዩ እዮም ኩሎም ቆልዑ። ስለዚ ንዕኡ ንምትብባዕ ከዓ እቲ ሚኒስትሪ ዓቕሙ ዘፍቅደሉ ኩሉ ፃዕርታት ትገብር እዩ። ስለዚ ስፖርት ንቅድም ከም ሓደ ዓይነት ናይ ትምህርቲ ተወሲዱ ኣብ ርእሲኡ ከዓ እቶም ቆልዑ ብግብሪሲ ስፖርት ክገብርሉ ዝኽእሉ ዕድላት ኣብ ኩለን ኣብያተ ትምህርቲ ወሃቦም እዩ። እዚ ፃዕሪ ክግበረሉ ኣሎ። ኣብኡ ምናልባት ናይ መፃወቲ ሜዳታት እዩ፣ ናይ መሳርሒታት ካብ ኳዕሳሱ ጀሚርካ ዝኣመሰለ ሕፅረታት ኣሎ። ግን ነዚ እውን በቢግዜኡ ንምምላእ ፃዕሪ ግበር እዩ። ኣብ ዝኾነ ቦታስ ተዘይተረኽበ ተዘይድለ ነገራት እቶም ቆልዑ ካብ ባዕሎም ስለ ዝባላሓቱ ፀወታ ስፖርት ከይድ እዩ። ናይ ጥዕና ኣዝዩ ገዳሲ እዩ። ሕጂ ሓደ ፅቡቅ ነገር ኣብዚ ምስ ካልኦት ሃገራት ንሕና እናፃፅሮ ከለና ንሕና ናይ ትምህርቲ ካይዳ ጥዕና ናይ ቆልዑ ግቡእ ምክትታል ዝግበረሉ ምዃኑ እዩ። ምስ ሚኒስትሪ ጥዕና ብምትሕብባር ንኩሎም ኣብዚ ሃገር ዘለዉ ቆልዑ ብቐፃሊ ዓመት ዓመት ናይ ጥዕና ምርመራ ምክትታል ዝግበረሎም እዩ። ነዚ ንምግባር ሕጂ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ትምህርቲ ናይ ጥዕና ተፀዋዒ ዝበሃል ሓደ መምህር ኣሎ። ቁሩብ ስልጠና ዝተዋህቦ ኮይኑሲ ብዛዕባ ጥዕና ናይ ቆልዑ ምክትታል ዝገብር ማለት እዩ። እዚ እቲ ቤት ትምህርቲ ንቅድም ብባዕሉ ኣብቲ ከባቢ ክፈትሖ ዝኽእል ናይ ጥዕና ፀገማት ናይ ቆልዑ ይፈትሕ። ኣብኡ ክፈትሕ ዘይከኣለ ምስቲ ዘይከኣሉ ነገራት ከዓ ኣብቲ ከባቢ ምስ ዘለዋ ትካላት ናይ ጥዕና እዚ ምስኦም ኮይኑ ይፈትሖ። ገለ ከዓ ክብድ ዝበለ ናይ ጥዕና ፀገማት ክህሉ ስለ ዝኽእል ናብቲ ሃገራዊ መወከሲ ሆስፒታላት ናብኡ ከይዶም ናይ ጥዕና ኣገልግሎት ከም ዝረኽቡ እቶም ቆልዑ ይግበር እዩ። ኣብዚ ሕጂ ብዙሕ ነገር እዩ ዝግበር። ኩሉ ብፍላይ ናይ ዓይኒ፣ ናይ እዝኒ፣ ናይ ስኒ ገለ ዝበሃል መርመራታት ብግቡእ እናተገብረሎም ዘድሊ ሓገዝ ከዓ ግበረሎም እዩ። ናይ ምርኣይ ፀገም ዘለዎም ገሊኦም ቆልዑ ንኣብነት ብመነፅር ድሕሪ ዝፍወስ ኮይኑ መነፅር ዕደሎም፣ ናይ ስኒ ንኣሽቱ ቆልዑ ብዙሕ ግዜ ሽኮር ምስ ገለ ናይ ስኒ ፀገማት የጓንፎም እዩ። ስደት ዘለዎ ድዩ ዝኾነ ሕክምና ናይ ስኒ ይግበረሎም እዩ በብኸባቢ እዩ። ስለዚ ናይ ጥዕና ደሓን ዝኾነ ኣገልግሎት መላእ ሃገር ኣሎ ንቆልዑ ወይ ንተምሃሮ ክንብል ንኽእል። ስለዚ ደሓን እዩ እዚ ፅቡቅ ከይዳ ኣሎ ክንብሎ ንኽእል ኢና። ሓዳራይ ፅላት ትምህርቲ ንሓደ ኣካል ዝግደፍ ስለ ዘይኮነ ተበግሶታትን ኣበርክቶም ሕብረተሰብን መሻርክቲ ኣካላትን ኣብ ፅላት እዚ ከመይ ይመስል? አንተ ወይ እውን ቁሩብ ጠቂስካያ ነርካ ኣበርክቶ ናይ ወለዲ ኢልካ ሞ ንሱ ተኣሳሲርካ አንተ ወይ ጠቂስናያ ነርና እዚ ከም ዝበልካዮ ትምህርቲ ንኩሉ እቲ ኣካላት ናይቲ ሕብረተሰብ ንኩሉ ኣካላት ናይ መንግስቲ ብሙሉእ እቲ ህዝቢ ንኩሎም ወለዲ ዝምልከት ጉዳይ ስለዚ ኩሉ ክዋሳኣሉ ዘለዎ እዩ እንጂ ንቅድም እቲ ከም ዝኣመሰለ መረዳእታ እናሰፍሐ ንክኸይድ በቢግዜ እቲ ሚኒስትሪ ጎስጓሳት ትገብር ዝምድናታት ምስ ዝተፈላለዩ ኣካላት ከደልል ይፍትን። ቀዳምነት ዝረአ እቶም ተግበርቲ ናይ ትምህርቲ እቶም ዞባታት ስለ ዝኾኑ ምስ ምምሕዳር ናይ ዞባታት ንቅድም ፅቡቅ ዝኾነ ዝምድና ምርድዳእ እናገበረ ይሰርሕ እቲ ሚኒስትሪ ትምህርቲ።
مسكالوت منسترتات كم تقصد نحن نايتعنا لنا كالك زاد اللي زمناتنا جبر سرح أب هزبي زعابة منشي ناي كله قسقاسن عبالنا بتمرتس لزغنة هزبي أرديكا نتمرتي معبل لو كوز حشة تمرت خرقبو عاموز فكله أبركتون خجبر قص علي وسواسات كادي وعندو مستي بدرجة زلهم محداراتنا تلازب كمالتي هزبها حنقو فايلي زقبلو نجي غير من حد جزء سيت زحك فلات نايت حبرات سوي نايت هزبي من أول تحت مهان نفلت هنا جن أبتل مهرت مسئي وزقبرو بركتو كابتي من العليم كتبت غيرها ስለዚህ ከምዛ መሰለ ጽቡቕ ምድግጋፍ ኣሎ ካብ ህዝቢ እኹል ገለኽቱ ላይ ትኽእልኻ ብዝያዳ እቲ ትምህርቲ መሓየሽ ድሕሪ ኮይኑ ዝያዳ ወርከቶም ክገብር ከም ዘሎ ህዝቢ ቆፃሊ እና ጓሳጓስና ንኸይድ ብሓፈሽኡ ኣብ መንጎ እቲ ሚኒስትርን እቲ ኣካላት ናይቲ ሕብረተሰብን ዘሎ ምርድዳእ ጽቡቕ ኢልና ኢና ንክንጎ ሕራይ ኣቶ ጴጥሮስ ሸሞንተ መስከረም ኣህጉራዊ መዓልቲ ምጥፋእ ማይምነት እሞ ስለዚ ኣብዚ መዳይ እዚ هاجرنا بكم يكون تركب رخيمنا يزلنا وتزيد كخزاني ناخذ المدفع مهمنات هذا خبز عبيتي مدبات بتمهرتي وخب قدم جميركا زباو جنبار ولا ميدا كله مهمنات كتفق له مهمنات كيتفق معبود زخواني حبرتسب كتحنص الكاز حسابا يكونن زول نصر الرئاسة لازم نورو خاف شو جميري يدفعلوا نيرو سي نتعلم ناي مهمنات بلك كم زيل كاك واحد زارب تذيك على وانا تنسي كوابي سلاسة خميتي ترابي لما كاب عبيتي بزهجر كم بون كسفون زخودو نيرو زي زي تحوتي نيرو مالتي نتعلم ناي من باب ناي مصحف مقال أبزي كلمة 10 عامات أبي الناس جبرنا أو متناعتي جن عبي لو تخمسة جبره رئينا هنا بكوابي سمعني أزخون ديبوتي نتوما بيبوم صحيفهم كل يوم يبهالو سوات بدحريز تجبره متناعتي لن من البات هذا حجوان ساب سمعني حمشتن أبي لهم كاب ما بزهجر زلوا عبيت سي من باب مصحفه كل يوم يلقى جبر عفشاو قمت له نزغ عجبوت متنعتن مكيات منستري مدى بحيزولو له سلازم تاعي هون رئانو خل حجبزي مستقدم زنورو بكوابي أبوان ناس الناس قالت ريو خلها أزي عابز هون قاس غيرنا لنا زازاني قنا يكونن وناتو ولا 10 حمش تخميتي تراي جينا من باب مصحف زي كلو كفالات نايت حبرتسب الله انتلنا زين وعلو هذا أزي عاب بدهوي أبزلهم زلنا علم أبزلهم زلنا درجة من باب مصحف زي كسبسي هل يقولون الكادرات حسب سلازي تسعرخ قصلي مالتي قنيت طبعا يوهناتو نويح سوقينا وزح بوت يترخبنا له سلازقنا فتاريخ زلهم عام مسيك ساب كنت تتشكر يكون الكاهات قمقم صبوعك حدا خبت صبوع نقرات زي هاجر زلو زي عبات مرتنا عبيتي منقستي خم حدا فلوطن قصال مدب حيزو بعلو زكايدو بعلو وصايتا زغبرلو مخاني ابو زحات قالت هاجرات زن اساسي عالم تاريخها عبيت تمهرتي حساب كندتي منقستات تقداسنه هيبوني ابو زح كمان زي منقستات عن ودبات محبرات قالز بحالا زكايدو مولو ايكونن بون فرقونين قالوس انكفال نايتي مهيم دراك عن زمهره ابزغن بمولو يوم تم عبيت تمهر صار كبر أبناء أشتغل عون على ناي بتسرع تمهرت خاطو زي كلو زي يوم كانت تمهرت الحر زي صاحبهم كاب مجمر وهلا ما هي ما قوينا مكعبيس لازقونه زي ما دب عريت بحال له أشتغل عون كم هي من الحران خونو زي وهاب ما دب ناي تمهرتي سلازي بطال على آخر أخلو أبزي صبوا خونو بس قاسا كايدنا لنا نحن ناخذ هراي أتو بيتروس سلازي مسمجمر حدش أكاديميوي تمرتي نتمهرو ممهران ولدي تبو ملغتن نالله تعمل أخاني كربا متى أحسكم وزلكم مدواتن تغيسكاس ندبنا خنود
حزنا زلنا مدبات بقندو نتعبيتي الدهوتات تقصنا نعو هم يجركا تفتح ويكا تقالل لابز بلدة كوري لذي أو تمهرت زي أتو قول علو نزي أتن أو تمهرتي نهمتاو تعاري تي بقدام الناس الرأي أبيات تمهرت مهنات نعم نكون مهران مسلطان تمهرتي بهوا بها خفيتكا تنقول أخذ مهار مقبار إذا هذا خبتي زعبي مصاعي مدباتنا عينت تمهرت خمس خنولات أنا كان محايش لزلنا عينت محاش بزح تعرف نقول المدينة لنا أبز حلف خلت عامتات عينت ملك عزقون حد نتوتات لو استلليو زياتهم بكلن أبيات تمرت تزرقحين يوم نتوتات زياتهم كم سرح لهم قبر تجمير له بزيادة حجهم تدفع لهم قبر ناس بس عينت تمرت محاش هذا هبتي حجي أنا دولو ندل زلنا نقراتي كالي بزتخا لما تن زوم ناي تمرت صقم زلهم قلعو اب تمرت خما غيرنا نحاقفهم تبايلوا مسرح له انجي قديهم اكلاوي صقمات زلهم عين سوران كون هولو صومان هونو قديهم امراوي وي معبالاوي صقمات زلهم قلعو نزياتهم بزتخا لما تن قلي لا يكون انهم زيهم زي مسرو قلعو وقع زقون ناي تمرت هوناتات تفطر لهم قل بتعاقم زفقدو قيدا خواتهم سي أبت تمرتي نحاقفنا ويكا ناي تمرتي عدلنا رخوبكم زقودهم قبر على لنا تواهيلو زي حالة فيه خلط عامات قلس جمرنا يوم دبات اللوب ومسرت نسوانا محايشون ولا لنا كم أبنت حدا جبوت نقارسي أبنت سن كلان زوم باصوم أنا بزعدي بزهاجر نايم بقى تمرتي ترعم رخونا يروم قيدا خواتهم الحري ما كلاي درجات مرت قلت له خينا ما بقال بيت مرتي مستهم عينا شجر زي يقول لهم تمهارت حاوي سمكم مهارت في التنير بس كان أبو زحول تيتاوي كنا أبو حجي أبو خرن أبو اسمرا تم أبو زي مهارو قلعو ناي ما كلاي درجات مرتي بتي ناي صومان قانقوا ملكت بهال بو كم زم مهارو نبينهم مالتي سلازم حاشا ناي مرت عدل كم لهم درو تجميرو له تي أول سالتفوز له ولا خم حاكي مستي بزحينا وما كتير خلها عزي وحدكم كم زي مسألة هو غيرنا سرح لنا على حسبنا قال ما دبعت له مزعبا مهران حزبه بهذا النجار وزح مالت حدش نجار زاروا بالليل مهران حقات عم خينون نوي حق زي تقاري تصن حصلت أنا أبز خرامات زيت جميرو زحات مهران كساتفو تصن حمالو 4 شيخ زغون مهران ثم زي حجة حدا صبو وي تسفا زهب نجار سلا زغونه بزي تتابعهم أو رئيس تقول حجة خبرو تصن حس عاري زيادة عاري خبرو في اللايكات مرتي بعينة من محاش هو صحي عاري خبرو زخاخر دلي حزبه قبرة عن حياة بركتب تمهرتي صبوا إلنا جمجمنا لنا سلازتي قبرة عن حياة صبوا عاري بزيادة خصلو خصفحو تحساس بدلي نقوله زمهار سبكا صبوا ناي تمهرتي عمد كون منه أتو بيتروس هاي لمريم وكيل منستر تمرت سلتي أبستودينا متحزب كان سفح مبري بسمي مسم تعذب تندقي ما يمسكنك باركس أخركم تعذبتي نلوم زاد لنا مدب قدام زتر سلازم الله سلامك تالكم نمسكن سلام